إن فلاديمير وحي وهذا شيء سي قالوا لي أو سيريوس آه وهي تري سدح مال مد جدود هذا برنامج إذا أقول به ويسين وهك لا يمانين. بسم الله يا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته يا سلام دمان ومد إسلام كمال كسر جوتان كرهات ومد الصومالية دول مسكين كي عيسى جبت القديم على سعتان وعيسى جبت أوفيشال وان channel kuwa channel kini asxaabtii daqaaliga like share comment subscribe dad ku sii hadda nagu cusub tahay kambaraal kana furo si aad u raacato barnaamijyadeena aad ayaan ku jecelahay hadii aad horan la joogtana aad iyad ugu mahadsan tahay la joogitaankaaga qiimaha badan iyo sida markasta aad noo dhiirigeliso ama aad ii farxad gelisid barnaamijka like share comment dad ku sii like u badi si aan u helno qof sida adiga oo kale aad iyo aad u qiimaha badan asxaabtii isoo noqod wanaagsan ayaan leeyahay ilaahay cudurka ummadda daashaday ilaahay ha ka qaado inta xanuunsan caafimaad allah siiyo inta caafimaad qabtana allah u ziyaadi ayaan leeyahay maanta waxaan rabaa inaan ka hadlo brogaraam ah waa ujeedin waxaan wataa covid nabadoonnimada waxaan u soo qaatay covid nabadoonnimada waxa buuq adag ka taagan yahay dadkii lagu daysan lahaa fanaaniintii ama jilayaashii oo cabasho badan muujinaya cabashadaas oo ka taagan kooxdii universal kaf iyo kaledheri tafi kale dheer wuxuu ahaa program aad iyo aad Soomaali wada jeceshahay la daawado aniga aad ugu tahay jiray especially fanaaniinta qaar markay jilayaasha qaar markaa fiirsanayo ku raaxay jirsiga boss baas oo kale jilinkiisa oo ib asbara ninka laha iyo kal markay jilayaan ilaan xarago kale munuh kale marisa carbono kale maamada weyn fanaan shaqdaar inta ka salaamay oo kale kulligood inta kuma soo koobi karo koox dhan ay ahayn kooxdii ayaa waxaa ka taagan buuq fara badan oo social media qabsaday oo laysu jawaabay horta cabashada kama wada gaarayo aan ku bilaabo Faadumo Sheekh Loole oo kacsan oo ahayd dadka ugu cadcad ee barnaamijyadan Universal TV laga daawado tiriddees haddaan waxay niigu waad oo wajigeyga aad iga bixin weyso walaal ayaan ku dhahay meel xuneen oo tagaysa wajii adii iyo walaalka abu karmaade wixii duubay dhan iga bixi adina waxaan duubay dhan oo ku duub oo youtube kaada ku jiro labadiina youtube abu karmaade iyo jamiila mahdi iga bixiya tood aan fadimina wixii wada shay si aluli oo serious ah waxay tiri saddex maalmood gudood hadda programmeedada uga bixi weysiin wax kale imaanay wax kale ayaa imaanaya kulley wax isweydiis mudan wixii arrintaas ka keenay ama ku dhaliyay koo dad wada shaqay jirayeen fahmin inuu aqanaani waa saasoo shaqaynaa xataa wixii ka dhaliyay wallaahi wax isweydiis wadan mudan waaye oo bulshaduna ay wada sugayso waxaan kaloo maanta arkayay abwaanka weyn ee Faarax Murtiile oo isagana brogaraamkan ka hadlayay isagana ku xijiyo السلام عليكم ورحمة الله وبركاته لمن أمة الصومالية سلام شرف وجود هذه آد بلد سلامية يريوين أهل يا إشارة وانو السلامية وكان قد نفر أبوان ما أنت أخ محمد فلسطيني إن أنا حصحه إن أنا هاي وحصحه تدنا على حسابتهم ما ككورات وحن عدير aan diraya aad dheer waxaan diraya TV-da mulkiilayaasha TV-da Soomaaliyeed idaacadaha mulkiilayaasha idaacadaha Soomaaliyeed baan u diraya aad dheer aad kale aan diraya xuriyan waxa la xoganaya dulmi aad u ballaaran oo laga galay dadka artiistka ee Soomaaliyeed sida gabayaha fanaaniinta heesaha laga galay baa xoganaya ila saxo ayaan doonaya arinta Faarax aad u maatan taa saaxiibkayga qaaliga Faarax wuxuu leeyahay waxaan la hadlayaa hooyada oo cod dheer ku la hadlayaa milkiilayaasha telefishinada allana xisaabtamaya okay Faarax Murtiile waa jilaa waa abwaan waa heesa waa komediyan nin wax walba isku ah waad nala socotaan barnaamijyada universal ka baxa oo ku lug leeyihiin asaga iyo Faadumiina iyo wax kale waa kulli wixii ka hadalsiiya abwaanka oo programka oo maanta uu soo dhigay
أد كذا هذا السيء كل إذن واسويدين دونا وأنا كهذي دونا ويه جوابنا كل إذن كأتي أنا كوسط بدونا أنا قال أنت عم فلقين كروان فلقين يا ويه عرفتي إحنا كومنتي قد كل بدونا أقدر يقعد جوابا هذا لا هرجع فيرنا. فيديو يدي أنا يليق عيني وشنسي يديو إلهان وحلا ده هاي إلهان حرقه أو كمدة ها جلاياشي برنامج كي كسر أجر يرداد التيفي فيديو قل يقو عيني جنسية دي هي قبيل كي يوه ولا بي أنا قل فأنتي ده عيني يوه اللي قد دوي بي تري جورجيس أسمعنا كتب لي أنا كذبنا لك حاجة وعيس بسم الله الرحمن الرحيم هلا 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 ومرحبا بكم السلام عليكم دمان الصحابه اذا ونيسا سلام كدب وحن رجينيا ان اد ود وناكسنتين شعب كيغا قروح دبدن هذا الكيبا من هلمامي بو ايامها ما دام انا لايف انا سو جلين عاو لايف كان وحن اسو غلي هذا الكين لا جيجيدا وحا كو وناكسن هرت ان على دول لا يسكو صوتورو صح؟ عاوة دور سيابوت بان اسو غلي او ان ربا ان ان تابت وحيابة بدن او دل دلولة اح او ان اجيدو وحان رجينا يا ايدن كنا اناد داواتان او ديار قرودان كدب نقف كستبر رأيجي سو قليبتو مركا او قوه الرئيسة دي ان كلاقادو وحيابة هان او باهان اي عاوة ان ان كهدلو كو وحن ربا إنان كهدلو إن أرمها السوشيال ميديا هكا سعودو إن مركان ساس أن ليا وحن أغاقل ليا هاي وحيابا بدن بار ربا إنان تابتو إن لكي إياد نفتك كيدا وحي كجرتا قروب كا كاسان وآد إيكا موجيس بل هادان آن كدب نوان تقنا بل لجن بوس باس بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على رسول الله أشرف الأنبياء والمرسلين أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته من الإسلام كملك استجوبتم وعيد السلام من سلام تمسلم كلينك سلام سلام كبعد ولا ليالو مجعل ميلاينا صوفريستو أما أنك حضنه لكن فعل فلان كذا أكبر الله وحبو حلوك هنا وحبو حق بلاد إذن كو إقرار لها دبوينا أمد الصومالي ورطة ميديا وحوالي هذا الخف سيو لها خف نسيو وقاتا أوكي أوكي بس بس أساك نفتي كيس محول لها أبو كرم هذه وحان مارتي أو بري وقت جيجا خرش واحد مشاهد وحياه بدل كذا مرك إفكسه تضرب كهذا وفنانين يجلايلا قار بدل كم غن منا كم غن وإذا نك مرتي جروب كمدي عبد المريد دار أشك ساك كمدي ها أصحاب تقالي كمرك بوقان تاجا مرك بوقان تاجا مد وحان ليه فنانين يا وانا مد وحان ليه هاي ملكي له يونيفرسال الله مدو حان ليا فنانين توا نقانا روايد ولا سمي جري وانا لجري جري روايد مركي لا سمينايو تياتر ايسن هاين مركي دغالدي كبعدي روايدي اللي دغ جري وهي اجرين كوخده نظامي لهيد تيجي دا لو سو غلي جري تيجي كاس مركي لو سو غلو لا اروريه لا اكتاس وقتي روايد مركي دماتي لا كل كل قيف جري كونديشن غوري او ماركينو او كونتراكتي مركي لا كشوا غوني كوهرت وعيد اللي يا إذنك كوهدي مركور إذنك ماشى تانيتين استكتين بيكوز مركات برنامج كغباني سيدير تديل م... م... أنا كل هذا الشيء نهات دير تديل أنا كل هذا الشيء أو لهذين هان تو هان مر لي إذنك معي سئنا بغير سوى إذن متريس وهذا يجفت وها مركا عن ليه أدى أما سيد الرول كهذا وكسع أبوان فارع مرتيلة أو
ورالك وحوري شرب نوايا ورالك يجري لكن وحن ديار وحيون أقوله إن الله حساب تبع حساب تكون وحن وعي ووح برنان قف كل حساب تمكرت أوكي وأنت ما تعيش قبليس أنت خير نيسا وأبوان فرح مرتيري وبوس باس ومنو وإلهان ولك حاجة عايز وفادمين وعبد مريد دائرة أجاكس وريا مغن أنت أم هيسريت أم كوميديات أم أبوانين ماشي كود جرا ويبدا عبانايا نين نقول هذا كور نين لا تقارن كسافرت لقوده لقوده بركي نقول كحوري نان كرترنا هاي وأبوان يور هرال اللي قاعدوا يا كوشا قال يا نقول أبوان تسوي إنها دان نان كرترنا هاي شيء كده كنا فرتي قوده تقولها هذه هذا كرترين مستر بوكر سوف دي سو سوشيال ميديا وحن لغوه هيستو اسكتر أما اسكتر أنت سوف دي ستي سوشيال ميديا وحن أي كو أذين أيان فنانين تي رير لندن دكتور دي أقوى على عدا وأقوى وينا أو أبوان نذيلة أو فرع مرتيلة ولجن وأبوان واجلا وفنان وكوميديان ما لقى تورا لين فهذه مين سوى كله وكوميديان واجلا وفنان لك عجب على سوى كله بوس بس كده ونيك كليب ما تفيلن موفي سومالي هلا سمي عدانه نيك كليب أنا وقعد يقول هاي the best نيك كأه فيلن كاسكابلاتك أنا وقعد يقول هاي هو وقت وجد برنامجك أسمي سن أبوكر هدي آدم وحن آدم وحكة عجين أد بريك تاي وارس بريك يلا برنامج قبوا إسقير إنتو ذا نبا ورم هاي كتبنا إنسان ده في السوشيال ميديا سوف يسرون تك هذا وهبال لجوجو سوء إيدي كمان سوء هذا سوء عصور ديجي عط هبلا بقوي رصاص هبلا بقوي رصاص تنتي وهما يقول إن سوء ديجان ما الله يسكت دو دو هما هذه أتبري كتاي اسم بنان لك بنان كوك سوشيال ميديا سوكل سال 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 جرت سال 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 جرت هذا إسقير أوي مريض الكربون أوي ما هاي ما ما فين الشيخ دار أوي حلي أرنتان أرنتان وأرنتي جيل كيسو كأي أوقات ضيع لها فنانين فينوس يمارس يدك كان إذا كنت ضيعنا يا يفرح مرتيلو دات كان إذا كنت ضيعنا يا أو رك دات كي جلاياشا سوماليات أو عانسنا أو عدا ها ما ما فينوس شيخ ظهر أكله الرواية دي هيدي مدة مدة كلا خطر مارس الكربون سو كله دات كان إذا كبرك ودات كي إذا كنت ضيعنا جيل كلو كأين وحوا يجي كوسي ضيعنا يا مركزي كوديشة دم بأحمان مارس الكربون يو ماما فينو شيطان أريد أن صدق قلا أبو كرم هذيو أدي كنا أما إسكتر أما إسكتر وها لوجو هست أو بنات صدق سوشيال ميديا صار فيس كهذا أما أريد أن حليه أنت إسقوي يس ورد بنات أنا خلاص وارد عاد وهو رالي جريك في هذه ساعة هاي هذه سنة هاي إسعدي وبنات كإماو يقدر ما بنات كإما ذين ساعتي ذا قال وان جعل الله آدي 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 جعل الله إن مرتي ما دام آتيين فنك سومالية وليبا مجالد أوشنيات مك سومالية لقطتكو أو الذي كانت دينا إن الجوكتان فنك هدي أذيك عسان نقطان الجيل كالوسيل لما يعني إن أرنتان دجسان أبو كبريو أذيك أنا إسبريشن هذا قلدت أنا وقلدنا تراد أبو جيس أكبر يسوي هدي اللي هو لقى قلدنا عد عد يسوي هذه كل واحد وحنا قلنا جيدا في جيدة وحنا كل ما يك سمعت فنانين يا سمعت هذا ما ساعتي ده غالي كل وحي قلنا إذا كنا كم تيجي يقول رأبا وانصو ليك دورا إن شاء الله تعالى برنامج كان لايك شير كم سبسكرايب لا كوسي أنت برنامج كان برنامج لما يدوب كل في دورنا وحنا إذا لا أو هل كان كسلام يا on special آت بقى سلام يا أبوان فرح مرتيلة بيكر سبكتي فاطمة الشقيلة ولا بيكر سبكتي بوس بس ادم وتاغرا بك ريسبكتي لكي سيدو كلي ادي ادي ادماتي الهان حربو ادي رجال عبد المريد ديرا جكس ليجن ابوك المادي ادنا ماشي كان سلامه دمانتين وحان اذا كاغا تغيا ان ارنتان حلسان سي شرف النظام لا سيدي جيك اذا كاغا دبي وراك اذا كو ديسان برنامج كان لايك شير كومنت سبسكرايب دعكو سي لايك تبو بدي سان وهل قفسي ادي كلو قيمه بدل والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.